تبقي قمر في سمايا. جنبك نقعد ساكن jamais تعيشي غاية. يشوفوا قلوبنا تساكن عمري واللي معايا. حبيبك انايا يا حالتي كل شي يرجع كي زمان. نفكرك فيها كي اليوم مهما سقام الثمن. راني مهموم ما لقيت الامان. وآه يا زمان يا quelle histoire quelle تاع الهبال. روحت انا mortel وسمحت في عشقي حتى ذبال. شكون اللي قال نخرج من العشق مسالم؟ يا quelle histoire quelle تاع الهبال. روحت انا mortel وسمحت في عشقي حتى ذبال. شكون اللي قال نخرج من العشق مسالم؟ سلام، أنا الأميرة أميرة ليان اللي راهي تصابر باش تعرف شكون اللي قتل يماها. أنا البنت المعجزة اللي جت في وقت قصير وماماها ماتت رحلت بلا خبر. شكون اللي قتلها؟ ما الدافع؟ من؟ و est-ce que راهو في القصر ولا لا؟ لا، هذه هي وشوشات الأطلال، الماضي البعيد. وقبل ما نبداو هذا الفيديو ما تنساوش تدعمونا بال like وال share وال subscribe باش يوصلكم كل جديد. وثاني هذه القصة راهي جد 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 حزينة ومشوقة أيضا. مملكة بعيدة اسمها أوريليان، وسط الزمن كانت الأطلال تحكي حكايات مخبية. مانيش نحس روحي مليحة اتيان. OK، نجيب لك طبيب. سيرين، وش بيه وجهك؟ تبان لي ما راكيش مليحه كاع يتيك. مولاتي السلطانة، تفكري انه الماضي عنده اسرار مازالت مخبية دايما. شكرا على نصيحة سيليفيا، راني نحس روحي منش مليحة كاع. تقدري تروحي تجيبي لي شوية ما؟ سمحي لي برك تعبتك معايا. سيليفيا، مولاتك سلطانة هاد الايامات كاع مش تحس روحها مليحة، وطبعا لازم تحتاج الراحة. ديري لها كاش ice coffee او ماتشا او اي حاجة طبعا، وباش نزيدو لك في الراتب تاعك وتطلعي تولي مستشارة السلطانة. دوكا راكي خدامة، ايا بسرعة parce que مولاتك محتاجة للراحة بزاف بزاف. حاضر مولاتي، حاضر مولاي السلطان. درك سمسم ندير لها وش راهي حابة، انا ما نطولش عليكم. وتزيد تدلل عليا ثاني، هذيك البلاصة وهذاك المقام مقامي، وأنا اللي لازم نكون السلطانة ماشي هي. هذه البداية برك يا مدام سيلين، لازم تموتي. ايه هذا السم راح يخليك تعيشي الرعب وتموتي يوم بعد يوم، حتى بنتك وما كيش راح تحضري لها، وأنا اللي نولي سلطانة. يعطيك الصحة سيليفيا، شكرا. تقدري تروحي، أكي عييتي بزاف حنونتي، ولا غير تعبناك معنا في هاد القصر. تقدري تفضلي. إن شاء الله واحد ما يفيق بلي أنا اللي راني دايرة السم للملكة باش تموت. أصلا هذاك المقام مقامي وما تستاهلش تكون سلطانة، أنا اللي لازم ندي الملك أنا، وإن شاء الله تموت في أقرب يوم. نرمو بعد 4 سنين ولا 5 من هذا الدواء، نرمو اليوم الأخر تاعها. إيه الحمد لله أمنيتي حتتحقق. نورتي العالم أميرتي الصغيرة، نورتينا. هذا البنت هي مفتاح القوة، وأنا لازم نخليها تضعف من الداخل وقلبها يتقطع ثاني. اتيان اسمعني مليح، ما تخلي حتى واحد يعرف الأسرار هذه، وبالخصوص ليان. ليان كي تكبر راح تنتقم وراح تعرف بزاف أسرار مخبية في هاد القصر، وحنايا وشوشات الأطلال ما لازم حتى واحد يعرفها. هذا الماضي القديم والبعيد واحد ما يعرفه، فهمتني اتيان؟ امنع ليان من الوصول الى الحقيقة، parce que وشوشات الاطلال مازالت مطولة. هذا راهو اسرار الماضي البعيد، ما نقدروش نعرفوا واش كاين. امنعها ودير واش راني نقول لك. بالك حتى انا اذا غادرت القصر ادي وحده في بلاصتي تكون سلطانه، بصح ليان عمرك ما تقولها الاسرار هذه ولا تخليها تبحث على الاسرار. سيلين كاين بزاف اسرار مخبيه هنايا ومدفونه، لازم ليان ما تعرفش هذه الاسرار، surtout كي عشاو عنا اعداء من قبل، وبالك هذا الشيء اثر على صحتك بعد 5 سنين وانتي كل يوم تتدهور صحتك. اني خايف تطلقينا وتروحي وتخلينا. اني حيران بزاف كي تسألني وش نجاوبها، أنا ما عندي حتى إجابة ولا رد. كي تقول لي علاه ماتت ماما، علاه هاد الأسرار دايما مخبية، علاه وعلاه بزاف حوايج هاد الأسرار، ولازم حتى المتابعين يكتشفوا مع ليان ونتحدوا. انتي إذا رحتي كاين ليان تبحث في بلاصتك، بصح ما نقدرش، صعيبة عليا نخبي عليها هاد الحوايج، خصوصا وشوشات الأطلال، أسرار وشوشات الأطلال ما نقدروش، فهمتيني سيلين؟ أنا ما نقدرش نخبي، surtout في مملكة إيبيكي إيزابيلا وغابرييل مش حيخلونا في حالنا، فهمتيني؟ عمرهم ما راح يخلونا في حالنا، فهمتي يا سيلين؟ هذه الحاجة لازم تعرفيها وتدريها. مملكة بيلانسي راهي مديونة علينا، ما نقدروش. دير واش راني نقول لك وصاي، انت ما تقعدش تتبع غير التفاهة هذه. دير واش راني نقول لك، انا راني عيانه بزاف وراني نضعف يوم بعد يوم، ما شكيتش نقدر نعيش حتى هذا اليوم ونكمله. يا ربي اعطيني الصبر بك. ليان عمرك ما تفرط فيها وعمرك ما تخليها تبحث على الماضي البعيد، وشوشة الاطلال راهي في امانتك ما تخليهاش. يا ربي دوك انا نخرج للحديقه نلعب معاها شوية، بالك اليوم اخر يوم ولا غدوه ما نقدروش نعرفو، فهمتني؟ دير واش راني نقولك. ومملكه بيلانسي ديرها عليا، ايزابيلا على بالها واش دير. عييت وانا نلعب هاد اللعبة، كون غير جاو عندي صحابات يلعبوا معايا. مولاتي كش ما تسحقي، راني نشوفك زعفانه ومصباح وانتي تهضري وحدك. زعفت بزاف، ما عنديش صحاباتي يلعبوا معايا ويقصروا معايا كيما ناس المملكة. ناس المملكة كاملهم يلعبوا، غير انا هنايا في هاد القصر بين ربع حيطان ونتفرج وناكل وندير واش نحب، بصح ما عنديش صحابات، هذه هي، وما عنديش شكون يلعب معايا. مولاتي انتي اميره وكل واحد يتمنى يكون في بلاصتك، ما تستعفيش امورتنا الشابة تكبري تولي سلطانه ان شاء الله. خلاص ما تزعفيش، كش ما تسحقي راني هنا قدامك. انا كون عشيت في بلاصتهم ونقولهم لا لا، هاد المنصب ماهوش كاع مليح، اميره في ربع حيطان ما هي اميره، لا لعب، ما عندها صحابات، ما عندها اللي يقصر معاها، ما عندها اللي يونسها، ما هيش اميره، تقعد برك يعني يجيبوا لها واش تحب parce que هي اميره. بصح والو، انا ما عجبتنيش هاد الحياة وحبيت نخرج من هاد القصر مادامني صغيرة ونروح نلعب مع ناس المملكة. علاه انا صح اميره بصح ما لازمش نفرقوا. مولاتي اسمعيني مليح، انتي راكي اميره وما تقدريش تخرجي لبرا، ما على بالكش برا est-ce que ناس ملاح ولا لا لا، فهمتي؟ وانا ما نسمحلكش تخرجي برا parce que المملكة هذه ما تعرفيش شكون مليح وشكون اللي مش مليح. مولاتي هيا نلعب انا وياك وما تخرجيش. زعفت بزاف، ما كنت حابة نخرج، عييت وانا هنا في ربع حيطان، السومبرة، الحديقة، الحراس، خلاص صاي. انا ما حبيتش هاد الحياة، حبيت نكون حرة، حبيت نكون طير حر، حبيت نكون برا، حبيت نكون كل حاجة، بس انتم ما تسمعوليش. انتي أميرة ما تخرجش برا، علاه الناس كامل تلعب برا، سما انا طفولتي تكون هكا. انا اميرة بصح مازلتني صغيرة، لازم نتمتع بطفولتي ونتمتع بحقوقي، علاه لازم نقعد هنايا صماطة. مولاتي ما نقدرش نخليك تخرجي، هذه اوامر السلطان والسلطانة ولازم نتبعوهم. حتى الحراس حابينك تخرجي وحابينك تشوفي برا، بصح والله ما نقدروا، هذه هي الأوامر. حتى أنا أوامري بزاف، نعس الحديقة، نعسك انتي، نلعب معاك، كل حاجة. تخيلي برك يا مولاتي راني نتعب في النهار بزاف بزاف على جال هذه الخدمة. اسمحي لي مولاتي والله ما نقدر. إلينا تقدري تنصرفي. بنتي الشابة إن شاء الله تكوني طيبة مع الجميع. حبيبتي نورتي لي حياتي، نحبك بزاف. ماما شوفي واش جبت لك، هذا الكادر بزاف شباب وزاد فيه ورود يتحبيهم بزاف. هاكي ماما. الله يبارك يا أجمل أميرة. كيف راكي اليوم؟ تباني لي ما كيش مليحة كاع، يتيك زاد عليك الحال. كيفاش حبيتني نكون؟ مانيش نحس روحي مليحة، كل نهار نزيد نضعف أكثر. ماما نوضي، على راكي راقدة؟ ماما يلا نوضي ماما. وش بيها ماما بابا؟ وأخيرا اتهنيت من سيلين، ودروك الخطة بي، الخطة تاعي. وشنو هذا الحس؟ وأخيرا نجحتي سيليفيا. علاه جيت؟ علاه؟ ماشي قلت لك ما تزيدش تجي للقصر.